ہم میم عین الف میم زال الف سیکھنے والے. اب میم عین الف یعنی کیا؟ مشترک آدے اعظم. اور میم زال الف یعنی کیا؟ مشترک ذو اضافے عقل. اب جو ہے ہم اس کنسیپٹ کو پریکٹیکلی سیکھنے کی کوشش کریں گے. مجھے جو ہے 2 بچوں کی ضرورت پڑے گی. عائشہ تم ادھر آؤ, ٹھیک ہے؟ ہاں. اس کے بعد زینب ادھر آؤ. میرے پاس جو ہے 2 رسیاں ہیں, ٹھیک ہے؟ اب دیکھو رسیوں کو اگر تم غور سے دیکھیں گے تو ایک کیسی نظر آئی ہے آپ کو؟ کیسی نظر آ رہی ہے؟ ایک چھوٹی اور بڑی نظر آ رہی ہے. اب جو ہے آپ کو کیا کرنا ہے, ان رسیوں کے مساوی ٹکڑے بنانے. کیسے بنائیں گے آپ اس کے مساوی ٹکڑے؟ ایسے, اگر ایسے بنائیں گے, دیکھو اگر ہم کیا کریں گے, کچھ اس طریقے سے بنانے کی کوشش کریں گے نا. یہ دیکھو یہاں پر میں بنانے کی کوشش کر رہا ہوں, مساوی ٹکڑے بنانے کی کوشش کر رہا ہوں, ٹھیک ہے؟ لیکن مساوی ٹکڑے بنیں گے کیا رہے؟ یہ والا حصہ کیا بچ رہا ہے؟ باقی رہنے لگے, برابر. اب جو ہے ہمیں 1-2 الگ الگ رسیاں ہیں. رسیاں کیسی ہیں؟ دونوں الگ الگ ہیں, اور ان کے مساوی ٹکڑے ہمیں کیسے کر سکتے ہیں, اس کو سیکھنا ہے, ٹھیک ہے؟ سب سے پہلے ہم کیا کریں گے, ان جو ہے رسیوں کی جو ہے پیمائش ہم کیا کریں گے, یہاں پر ناپ کر لیں گے. ہمارے پاس یہاں پر ٹیپ بھی ہے. اب جو ہے ہم ان کی پیمائش انچز میں لے رہے ہیں. کس کے اندر لے رہے ہیں؟ انچز کے اندر لے رہے ہیں, ٹھیک ہے؟ اچھا پکڑو عائشہ. زینب پکڑو. کتنی ہے؟ 56 انچ. کتنی ہے؟ 56 انچ کی جو ہے یہاں پر ایک رسی ہے ہمارے پاس. کتنی ہے؟ کتنی ہے دیکھیں گے. پکڑو ذرا زینب. یعنی میں یہاں پر لکھ کر لے رہا ہوں 56 انچ ہے ایک رسی کی. کتنی ہے؟ 56. ایک رسی جو ہے 56 انچ اس کی پیمائش ہے, جبکہ دوسری کی کتنی ہے دیکھو. یہاں پر یہ 60 ہو گئے. اور یہ 12 انچ. کتنے ہو گئے؟ 72 انچ ہو گئے. یعنی دوسری جو ہے رسی ہمارے پاس کتنی کی ہے؟ 72 انچ کی ہے. اب بیٹھ جاؤ, ٹھیک ہے؟ تو ہم ان کی جو ہے مساوی ٹکڑے, اب جو ہے مساوی ٹکڑے, بڑے سے بڑے ٹکڑے اور چھوٹے سے چھوٹے ٹکڑے ہم میم عین الف اور میم زال الف کے ذریعے سے بنائیں گے. اب سب سے پہلے ہمیں کیا کرنا پڑے گا, سب سے پہلے ہمیں ان کے عاد نکالنے ہوں گے. کیا نکالنے ہوں گے؟ عاد نکالیں گے. پہلے ہم کوشش کریں گے کہ 56 کے عاد نکالیں گے. جیسے کہ ہمیں تقسیم پذیری ہمارا ہو چکا ہے, ہمیں تقسیم پذیری کا طریقہ پتا ہے, تو ہم اس کے عاد نکالنے کی کوشش کریں گے. اچھا پہلا عاد کیا ہو سکتا ہے اس کا؟ اقرا 1 ہو سکتا ہے. ویری گڈ. اچھا دوسرا کون سا ہو سکتا ہے؟ ہاں 2 ہو سکتا ہے. ویری گڈ. اچھا 2 کیوں؟ کیونکہ 56 2 سے تقسیم ہوتا ہے, ٹھیک ہے. اچھا تیسرا عاد کون سا بن سکتا ہے زبیریہ؟ 4 بن سکتا ہے. 4 کیوں 4 بنے گا؟ اگر دیکھیں گے تو جو ہے تقسیم 56 جو ہے 4 سے تقسیم ہوتا ہے. ہاں اچھا بولو 7 بنے گا کیا رے؟ 7 بن سکتا ہے. 7 ایک ہوگا, ایک صرف ہاتھ اوپر کریں گے بیٹھے رہے گا, ٹھیک ہے؟ ہاں ہاں سدھی کا کون سا بنے گا؟ 8 بنتا ہے کیا؟ 8 بنے گا. اس کے بعد ہاں فرحان 4 ہو گیا. تو 8 کے بعد ہاں جنید 14 ہو سکتا ہے. اچھا ٹھیک ہے. کیا سنا؟ 28. اچھا ایک اصول ہوتا ہے, اگر یہاں پر اس کا آدھا ہو گیا تو اس کے بعد اس کے ہاتھ نکلیں گے کیا؟ نہیں نکلیں گے. اب اس کے بعد میں کون سا ہاتھ بنے گا پھر؟
मसावी अदद यहाँ पर बनेगा। समझ में आया? अब जो है 72 के हाथ बनाने। अच्छा 72 का पहला हाथ क्या होगा? 1 होगा। वेरी गुड। और उसके बाद हाँ बोलो 2 होगा। वेरी गुड। हाँ चलो आप सब बताओ। 3 होगा। अच्छा ठीक है। 3 क्यों होगा? जो है देखो तकसीम पजीरी का तरीका है या वो अदद की जमा अगर क्या होती है 3 से तकसीम होती है तो 3 का तकसीम पजीर है, यानी उनके दोनों की जमा क्या हो रही है 9, यानी वो 3 से तकसीम होता है, यानी इसका हाथ 3 भी होगा। और कौन सा हाथ होगा? हाँ सही 6 हो सकता है। वेरी गुड 6 हो सकता है। और फिर 6 हो सकता है। साले 8 बनेगा। वेरी गुड ठीक है। उसके बाद मैं 9 होता है क्या? 9 होगा। 9 होगा बिल्कुल होगा। उसके बाद में अभी कौन ने जवाब नहीं दिया? हाँ 12। वेरी गुड 12 होगा। उसके बाद हाँ 4 हो गए क्या? तो अपन पहले 4 नहीं लिखे, यहाँ पर 6 डायरेक्ट लिखे थे। हाँ तो फिर यहाँ पर हम थोड़ा क्या करेंगे तब्दील करेंगे, 4 भी हो सकता है। तो यहाँ पर 6 से पहले हम क्या करेंगे 4 लिखेंगे और फिर 6 लिखेंगे। ठीक है 4 और 6 भी होता है। थोड़ा क्लियर करेंगे इसको। मैं वापस से यहाँ पर क्या करता हूँ 4 के बाद के वाले हम 8 लिखेंगे। 4 के बाद क्या था? 6 के बाद 6 के बाद 8 है। अच्छा उसके बाद 9 है। अच्छा ठीक है। और कौन बताएगा? हाँ 12 है। देखो एक अगर हम गौर से देखेंगे तो ये पूरे पहाड़ी के अंदर भी आते हैं है ना। 72 9 8 72 है ना। इस तरीके से पहाड़ी के अंदर भी आदत आते हैं। अच्छा उसके बाद वाला कौन बताएगा? हाँ सदक 18 होगा। अच्छा ठीक है वेरी गुड। उसके बाद हाँ सदक 24 होगा क्या? अच्छा 24। हाँ उसके बाद 36 होगा। यहाँ मैं नीचे लिख रहा हूँ 36। अब उसके बाद हाँ तैयबा 36 इसका आधा हो गया, यानी अब क्या होगा इसके मतलब पूरा 72 होगा। ठीक है। अब जो है यहाँ पर हमने इनके क्या निकाले? आठ निकाले। अब जो है हमें क्या करना है? देखो अब सबसे पहले हम मीम आइन अलिफ को सीख रहे हैं। इसे सीख रहे हैं मीम आइन अलिफ को। जो ये हमारे पास रस्सियां मौजूद हैं इनके मसावी टुकड़े हमें करने। इनके कितने जो है इंच के हम टुकड़े करेंगे जो